بسم الله، الحمد لله، والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحابته ومن والاه. منی دوست عزیزاں، نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں فرمائنیت، من صام رمضان ثم أتبعه ستا من شوال كان كصيام الدهر. نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث فرمائنگئی، گوشتا، آ مردم کہ رمضان روچگ بی و رمضان چہ رند شوال ماہ، ہمے ماہ انی کہ ماشی شوال، شش روچہ روچگ بی، آئی بزاں آ پوریں سالا روچگ بیتا۔ اے یک مزنیں اللہ سبحانہ و تعالی فضل و کرمی و یک مزنیں اجر و مزی چہ اللہ سبحانہ و تعالی۔ پوریں ماہ ما روچگ بیتگیں۔ انی اگاں اے شش روچہ روچگ بہ بی، اے ماہ توکا تئی واسطہ سالی ثواب لکگ بی کہ تو پوریں سالا روچگ بیتگے۔ و ضرور نہیں کہ پد ما پدا بدارے روچگیاں۔ انہ تو مستر وتے، اے پوریں ماہ تو ہرچ ڈولا اگر لوٹے دارے بدارے۔ مثلا دو روچ دارے مرچی، پدا یک روچی دو روچ دارے، پدا یک روچی دپا بوجے، یا کہ یک روچی دارے دپا بوجے۔ اگاں تو گوشے من ششیناں ہورا داراں، مستر وتے، بلے اے ماہ توکا روچگی ششین روچاں دارگیاں، گڑا آئی اے فضل و اے مز چہ اللہ سبحانہ و تعالی رسی۔ منی دوستاں، ما کوشش بکنیں کہ اے ماہ توکا ششین روچاں روچگ ببیں، یک مزنیں فضل و کرمے اللہ سبحانہ و تعالی۔ و چونہ اے روچگی ثواب ہنچو بھی بازاں۔ چہ اللہ حدیث آتکا، نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من صام یوما فی سبیل اللہ باعد اللہ بینہ و بین النار 70 خریفا۔ فرمائنی علیہ الصلوۃ والسلام گوشتے کہ آیا مردم ہر روچے اللہ نام روچگ بی، اللہ 70 سالا چہ دوزہا آئی دیر کن۔ چہ دوزہ آسا 70 سال آ مردم دیر بیتیں کہ یک روچے روچگ بہ بی۔ اللہ ناما نپلی روچگاں و اے ہندی شوال ہمے ششیں روچگاں ما ہنچو گو مردم کوشش بکن اے ششیں روچاں روچگ بہ بی۔ و اللہ سبحانہ و تعالی مارا شما درستاں توفیق بداں عمل و مئے و شمئے عملاں قبول بکن۔ والسلام علیکم ورحمۃ اللہ۔